ہاں، پہلے تو یہ سی۔ اچھا، جلدی تیکوں پہلے پتہ ہا۔ امجد، تیکوں وی پتہ ہا یا؟ یار، پہلے میکوں وی پتہ کوئی نہ، زیادہ یار بندہ زیادہ۔ تے ایندے تے جیڑھا ہے نا ڈبل۔ فیملی، فیملی کیتے، سیپریٹ فیملی۔ اچھا، فیملی واسطے۔ جی۔ فیملی کیتے ݙیکھو، سب ݙکھائے سارا ماحول، ماشاءاللہ کیا خوبصورت نظارہ ہے، سیٹ اپ ہے سارا۔ اور ساݙا امجد بھائی وی ݙیہدے پئے وے۔ السلام علیکم سنگت، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کروں تساں ٹھیک ہوسو۔ میں ہاں تہاݙا بھرا محبوب، تساں میرا یوٹیوب چینل تے محبوب سناواں 620۔ دوست سارے انوائٹ کیتی پن ساکوں، تے ہیڈ تے ڄلسوں، انہاں نال گپاں مریسوں اور دریا دی سیر کریسوں اور دوستاں نال ملسوں۔ ہوندن، شام the time ہوندے، تے اساں انہاں نال گپاں وغیرہ مریسوں اور سیل وغیرہ کریسوں، سارا کجھ تہاکوں ݙکھیسوں۔ تے فائنلی اڄ ہیڈ تے ڄلدے پئے، آؤ چلیے ڄلدے ہیڈ تے۔ اے دوست ساݙے کٹھے ہن پئے، جیڑھے کٹھے آئے ودن۔ اعجاز بھائی ہے پیا، اللہ بچایا، اور امجد گرمانی اور اجمل خان صاحب ہے۔ اساں دریا دی سیر کریندے ودے ہیں۔ کیمرہ میݙے کولوں ہے پیا، میں اپݨا فیس we تہاکوں ݙکھیساں۔ فائنلی اے سیر کریندے ودے ہیں۔ اے اجمل ساݙے کٹھے ہے پیا، اساں ریت دے ٹیلے تے ٹہلدے ودے ہیں۔ تے کیمرہ جیڑھا نا اللہ بچائے دے کولوں ہے پیا، اساں دریا دے کنارے تے ودے ہیں، کشتی وغیرہ تے سیل وی کریسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ سارے دوست میݙے کٹھے ہن پئے سارے۔ اچھا، ݙیہدے پئے وے دوست سارے ٹہلدے ودن، ماشاءاللہ۔ شام the time ہے، اے فیملی وغیرہ وی نہاندے وغیرہ کھڑن، تہاکوں سمجھ سارا نظارہ نظر آندا پیا ہوسی۔ تے اساں فائنلی، اساں وی شام the time ہے، اساں بڑا خوبصورت نظارہ ہے۔ تے اساں فائنلی ودے ہیں دریائے سندھ دے کنارے تے۔ تے اساں وی تھوڑا جیہا گھمݨ پھرݨ دا پروگرام بݨیسوں، ماشاءاللہ، کشتی وغیرہ تے او وی تہاکوں ݙکھیسوں، دریا وغیرہ دی سیر کریسوں۔ تے فائنلی جیڑھا نا دھاوݨ دا ساݙا موڈ کوئی نہیں، اے ٻچے وغیرہ ݙیہدے پئے وے، دھاوݨی وغیرہ مریندے ودن۔ فائنلی چائے آ ڳئی ہے، چائے پیندے ہیں، سارے دوست کٹھے ہن پئے، فائنلی تہاکوں ݙکھائیسے۔ تے سارے دے وچوں جیڑھا ہے نا امجد بھائی فٹ پئے، تھوڑا ݙیکھسو یار۔ بھائی اللہ بچائے ٻیٹھے تھیا، تے امجد بھائی ٻیٹھے تھیا، تے اعجاز بھائی سرو بݨیا ٻیٹھے فائنلی، تے دوست محمد بھی فائنلی ݙیہدے ٻیٹھے وے، گپ شپ لائی ٻیٹھے ہیں ماشاءاللہ۔ تے فائنلی ساکوں تساں یکدم ݙیہدے وے ٻیٹھے، تے فائنلی چائے پیندے ہیں۔ اجمل۔ چاہ نہیں، سزا آئی۔ ارے کوئی ڳالھ نہیں۔ یاد ہے؟ چاہ نہیں، سزا ہے، سݨی؟ وغیرہ اساں جیڑھا ہے نا، خیر بھائی ساکوں کیتی ویندے۔ تے فائنلی سارا اساں ویو وغیرہ تہاکوں ݙکھیندے ہیں۔ ہاں؟ نہیں، ٻاہݨا کوئی نہیں، بس میں ݙیہدے ڄلسوں بس۔ ماشاءاللہ سائیں۔ اے فیملی لاؤن بݨیا ہویا، ماشاءاللہ، ݙیہدے پئے وے اتھاں دوست احباب سارے۔ ڄلو سائیں، ڄلو۔ ڄلو سائیں، ڄلو، ڄلو۔ اے فائنلی اساں اندر وغیرہ پیندے پئے ہیں۔ تے فائنلی لاؤن وغیرہ آئی پیا، ماشاءاللہ، اور خیر بھائی جیڑھا ہے نا ساݙا، ساݙے کٹھے پیا۔ ماشاءاللہ، کیا ماحول ہے پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ماحول ہے، سارا نظر آندا پیا ہوسی تہاکوں۔ تے فائنلی جیڑھا ہے نا، اے ٹورسٹ وغیرہ بالکل، فیملی، فیملی کیتے، سیپریٹ فیملی۔ اچھا، فیملی واسطے۔ جی۔ فائنلی اے ݙیکھو، سب ݙکھائے سارا ماحول، ماشاءاللہ، کیا خوبصورت نظارہ ہے، سیٹ اپ ہے سارا۔ اور ساݙا اے امجد بھائی وی ݙیہدے پئے وے۔ تے کیا سسٹم ہے پیا، کیا نظام ہے اتھاں۔ تے ماشاءاللہ آ کے بڑی سب کوں خوشی تھئی ہے اتھاں۔ فائنلی ݙیہدے ٻیٹھے وے، کیا ماحول ہے۔ اساں دریائے سندھ دے کنارے تے ٻیٹھے ہیں، دوست سارے سارے کٹھے ہن پئے۔ تے ماشاءاللہ اساں انوائٹ تھئے ٻیٹھے ہیں، گپاں لائی ٻیٹھے ہیں انہاں نال فائنلی۔ ہاں۔ اے اساں ݙیہدے پئے کشتی چڑھے ودے ہیں، سیل کریندے ودے ہیں۔ دوست میݙے پچھوں ٻیٹھن تھئے، اساں ایندی سیل وغیرہ کریندے ودے ہیں، دریا دی انجوائمنٹ کریندے ودے ہیں۔ سیل دی وی سیل وی تھی ویندی، اساں کشتی تے اڳے جیڑھا نا دریا سندھ دی سیل وغیرہ کوئی نہیں کیتی، سیل کریندے ودے ہیں دوست۔ سارے دوست احباب چڑھے ودے ہیں فائنلی۔ امجد بھائی، ݙر وغیرہ تے نہیں لڳا ٻیٹھا؟ اللہ بچایا۔ توں تھوڑا جیہا میݙو منہ کر پیا۔ اے ݙیہدے پئے دوست سارے ہن پئے۔ تے کوچوان ساکوں گھدی ویندے۔ تے فائنلی تہاکوں وچوں دا نظارہ ݙکھیندے ہیں سارا، ماشاءاللہ۔ کیا سسٹم ہے پیا۔ استاد کو ہلا نا، تیرا پچھا نکلا ہے، ساکوں ذرا ݙر بھئو لڳدا پیا تھوڑا جیہا۔ فائنلی کشتی بند تھی ڳئی ہے، ہلدی ٻہوں پئی ہے تے اساں جیڑھا نا دوست سارے، فائنلی اساں سارا دل تھوڑا جیہا ڈاؤٹ ہے بھئی، اے جیڑھا ہلا چلا زیادہ کرݨ دا کوئی مسئلہ نہ تھیوے، اللہ سئیں خیر نال لیوے ہر بندے کوں۔ اور خیر نال وی ہوں۔ تے سارے دوست ݙیہدے پئے ہو کنارے وغیرہ کنے اساں دور ویندے پئے ہیں۔ اے سارا دریا ہے کیا۔ فائنلی ہیڈ they اتے کھڑ ڳئے ہیں، پل ہے پئی فائنلی، تے تہاکوں پاݨی دا زور ݙکھیندے ہیں جو پاݨی دا کتنا زور ہے پیا اور کتنا پاݨی دی شدید گہرائی ہے پئی، پاݨی شدید ہے پیا۔ اے فائنلی ٹریفک وغیرہ وی گزردی پئی ہوسی اور نال ساݙے اللہ بچایا اور جازو بھائی ہن پئے۔ تے فائنلی اے میݙے پچھلے پاسوں پاݨی ہے پیا تے اساں تہاکوں ݙکھیندے ہیں۔ انا تیکوں کیا پتہ؟ اے چاہ پہلے پی سی۔ اچھا، جلد تیکوں پہلے پتہ۔ امجد تیکوں وی پتہ ہے یا؟ یار، پہلے میکوں وی پتہ کوئی نہ، زیادہ یار بندہ ساݙا۔ تے ایندے تے ذرا نا ڈبل چائے پائی ڳئی ہے، والا چائے پیوݨی ہے۔ تے سارے فائنلی پیوݨی کیندی، امجد بھائی جیڑھا نا اوندی طبیعت خراب ہے، اوں چائے پیوݨی کوئی نہ ہئی۔ تے ایندے تے چائے، فائنلی اساں ویڈیو دا کرݨا ہئی اختتام، ساݙے دوست ݙیہدے پئے سارے ٻیٹھن تھئے۔ تے اے سارے کوں ولا تہاݙا تعارف کروایا یا سے ولا وی تہاکوں ݙکھیندا پئے، سجو تھی ڳیا۔ اے تھی ڳیا خیر محمد تھی ڳیا، اے امجد اور اللہ بچایا تھی ڳیا۔ میں تہاݙا بھرا۔ امید کرنا ساݙی اے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ اگر چنڳی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کراہے اور کمنٹ دا اظہار وی لازمی کراہے۔ اساں سیل کر کے ہݨ واپس ولے ویندے ہیں۔ تہاکوں اڄ سارا اساں ماحول ݙکھائے دریائے سندھ دا۔